Salut chers élèves et merci de me rejoindre dans cette nouvelle vidéo dans laquelle on va traiter un nouveau exercice concernant la notion de la force. Donc soyez attentifs au cours de cette vidéo et c'est parti. Donc l'énoncé d'exercice a dit on considère le schéma ci-contre. Donc comme vous le constatez sur l'écran, هنا خدينا واحد le ballon وعلقناها par un fil. Donc la première question a dit que représente la force P. Donc هاد la force P اللي عندنا هنايا هاد P vecteur ماذا تمثل que représente la force P. Donc هنا إلا خدينا le ballon اللي هي le système étudié ديالنا dans ce cas là خاضعة لقوتين. La première force c'est la force exercée par le fil et la deuxième force c'est la force exercée par la terre. حيت إلا قطعنا هاد الخيط هذا الكرة غطيح. Donc la terre exerce une force sur le ballon. هي la force P. Donc la force P représente la force exercée par la terre sur le ballon. وإلا بغينا نحددو لو تيب ديال هاد لا فورس واخا ما مطلوبالناش هنا في السؤال هاد لا فورس سي اون فورس ا ديستانس ريبارتي. علاش سي اون فورس ا ديستانس؟ لأن لا تير et le ballon ne sont pas en contact وبالنسبة لي فورس ا ديستانس sont toujours réparties ديما كتكون موزعة. Bien, on passe à la deuxième question. Déterminer ses caractéristiques sachant qu'il est représenté par l'échelle suivante. Donc on a 25 newtons كتمثل لي 0 centime,5. Donc l'objectif ديال la deuxième question هو نحددو المميزات ديال هاد لا فورس سي كاركتيرستيك. هنا غنذكر بان اي فورس عندها 4 كاركتيرستيك اللي قلت وكنعاود ناكد عليها خصهم يتحفظوا لنا في هاد الترتيب هذا. Donc les caractéristiques de la force P sont le point d'application et la droite d'action et le sens et finalement l'intensité. Donc هذا هو l'objectif ديال هاد السؤال هذا هو نحددو هاد لي كاركتيرستيك هادو. نبداو بلو بوين دابليكاسيون. ديما كنقولها ونعاود ناكد عليها لو بوين دابليكاسيون باش نحددها كنعتمد على لو تيب دو لا فورس. لو تيب دو لا فورس كيساعدني باش نحدد لو بوين دابليكاسيون. دونك دون سو كا اون ا اون فورس ا ديستانس وديما بالنسبه لي فورس ا ديستانس كتكون لو بوين دابليكاسيون هي لو سونتر دو غرافيتي ديال لو ريسيفور ولا الجسم المؤثر عليه ولا لو سيستيم étudié وفي هذه الحاله ديالنا حنا هو لو بالون. دونك لو بوين دابليكاسيون سي لو بوين جي وهذا لو بوين جي اللي هي هذه هي لو سونتر دو غرافيتي دو بالون يعني مركز الثقل ديال هذه الكره هذه. نمشيو لا دغوات داكسيون. كيف ما كتلاحظوا معايا هنا la droite d'action de cette force c'est la droite verticale ou ديما la droite d'action passe par le point d'application. ديما. Donc la droite verticale passons par G كيمر من هذا le point G هذه. Le sens قلنا إلا قطعنا الفيل غتسقط الكرة وبالتالي لو سونس ديال هاد لا فورس هو من لو هو vers لو با وبالضبط من لو بوين دابليكاسيون. Donc de G vers le bas et finalement l'intensité. باش نحدد l'intensité ديال هاد لا فورس غنعتمد على ليشيل اللي عطاونا وغنعتمد على لا لونغور باردون ديال هاد لا فورس هادي. دونك حنا هنا اعتبرنا بان لا فورس مثل لنا بواحد لا فليش اللي الطول ديالو هو 1 سنتيمتر. دونك اون 0.5 سنتيمتر كتمثل لي 25 نيوتن. الوغ 1 سنتيمتر بغيت نعرف لانتونسيتي ديال لا فورس شحال سميناها بي خديناها من هنا. دونك بي فيكتور هي لا نوتاسيون بيان لو سامبول ديال لا فورس et P sans vecteur هو لو سامبول ديال l'intensité de la force. دابا غنحسب P en utilisant la règle de 3 غنعتمدو على القاعدة الثلاثية. دونك P شنو غتساوي لي؟ غتساوي لو 1 سنتيمتر multiplié par 25 نيوتن divisé par 0 سنتيمتر,5. دونك هنا كتلاحظوا معايا بان لو سنتيم كاين في البسط وفي المقام دونك غنختزلو به
وفينالمون غنحسبوا هذا الحساب هذا غنلقاو 50 نيوتن. Donc l'intensité de cette force P est 50 newtons. Bien, on passe à la troisième question. La question numéro 3. Déterminer les caractéristiques de la force T. La force T est la force exercée par le fil sur le ballon, puis la représenter sachant que les deux forces P et T ont la même intensité. Donc نطلبوا مني كذلك نحدد les caractéristiques de la force T. La force T est la force exercée par le fil sur le ballon. Donc ديما خاصني نحدد le point d'application, la droite d'action, le sens et l'intensité. نبداو بلو point d'application. Donc غنشوفوا هاد la force T ديالنا اللي هي c'est une force de contact لأن le fil ou le ballon se sont en contact يعني كاين تماس بيناتهم. في هاد الحالة كتكون le point d'application c'est le point de contact entre le fil et le ballon حيت هنا عندي force de contact localisée. Donc هي هادي le point ديالنا اللي غنسميوها A مثلا. Donc le point d'application c'est le point A. وإلا بغيت نوضح له أكثر نقول le point de contact entre le fil et le ballon. هي هادي اللي رسمت هنا على الشكل. نمشيو لا droite d'action. غنشوف لا ديريكسيون ديال هاد لو فيل هذا. كيف ما كتلاحظوا معايا هنا هاد لا ديريكسيون هذا سي لا ديريكسيون فيرتيكال. دونك لا droite سي لا droite فيرتيكال باسون بار لو بوين A وغيكون كيمون بطبيعة الحال حتى من الجي. لو سونس غيكون عندي لو سونس كونترير ديال P. دونك من A vers le haut يعني الخيط راه كيحاول يجر لو بالون عنده باردون. Donc le sens de A vers le haut. Et l'intensité غتكون T كتساوي لنا l'intensité ديال P حيت قالوها لنا هنايا قالوا لنا on la même intensité. Donc T est égal à P est égal 50 newtons. Bien. دابا شنو بقى لنا la représentation de cette force. غنمثلوها هنا على الشكل. غنعتمدوا على نفس ليشيل السابق يعني 0.5 سنتيم كتمثل لي 25 newtons. Donc la représentation de la force T, on a 0,5 centimes كتساوي لنا 25 نيوتن. ودابا خصني نحسب شحال هو لا لونغور اللي غنعتمد عليه باش نمثل هاد لا فورس T. Donc x centimes كتمثل لي 50 نيوتن. Et en utilisant toujours la règle de 3 غنلقاو هاد x هي 50 newtons multiplié par 0,5 centimes divisé par 25 newtons. On simplifie par le newton حيت عندي في le numérateur ou le dénominateur. Après le calcul غنلقاو x est égal à 1 centime. Donc غنرسمو هنا واحد le vecteur ou bien une flèche اللي غيكون l'origine ديالو هو le point A, la direction ديالو هو la verticale passant par A, le sens ديالو من A vers le haut و la longueur ديالو غيكون 1 سنتيمتر. دونك هو هذا هذه هي لا فورس ديالنا تي. وديما فاش تمثل القوه كيف ما درنا هنايا فاش كنمثلوا القوه كنكتبوا حداها لو سامبول ديالها دونك تي فيكتور. Donc j'espère chers élèves que la correction de cet exercice est claire. إذا ما تنساوش إلا عجبكم الفيديو والمحتوى ديال القناة تشتركوا معنا في القناة وتفعلوا زر الجرس باش يوصلكم كل جديد. ولما لا الإعجاب بالفيديو وتعليق اللي يساعدنا على المواصلة. Donc finalement merci pour votre attention et à très bientôt.